جه ناوندا نوچهên Orient News êvar baş temaşevanên hêja destpêkê sernûçe. Li Qamişloyê rejîm amadekariyên şerekê gumankirî dike û li Tilhemîs û di encamdana topbarana rejîmê de 81 şehîd. Serkirdeyekî Kurd radigihîne goşerê Hesekê nameyeke ji rejîmê borê veberiya Xweserî û li Kobanî başûr bi tevahî tê rizgarkirin û yekemîn pêşmerge li wir şehîd dikeve. Welîd el-Muallim ji Kurdan re dibêje bila hêviyên we bi welatên derve tune bin û Salih Geddo dibêje çareserkirina doza Kurdî li Moskoyê ye. Li Qamişloyê duh hêzên rejîmê bi girseyî tevî wesayetên leşkerî li devera çargoşeya ewlekarî belav bûn. Rejîm û li paş pevçûnên got li Hesekê qewmîn ditirse got ew pevçûn berfireh bibin û bigihên Qamişloyê. û li ser vêyekê hêzên xwe li çargoşeya ewlekarî û hin rêbendên xwe yên serekî mêna rêbenda geroneka zorê û avahiyên leşkerî bi girseyî bicih kirin. Hevdem rejîmê ji ketîbeyên Beez xwest got avahiya aborî an got maliyê li devera çargoşeya ewlekariyê li Qamişloyê biparêz. Her li gundewarê Qamişloyê li gundê Xensa firokeyên rejîmê bazara Pez li Tîma bi tundî topbaran kirin û di encamê de bêhtirî 81 kesên sivîl jiyana xweşdestan û bêhtirî 7 kesî jî birîndar bûn. Li gorî nûçegihanê me ku bijîşkên nexweşxaneya Hol a meydanî got wan dest û lingên bêhtirî 6 kesên birîndar qut kirin ji ber got rewşa wan ya tenderûstî gelek xirab û metirsîdar bû. Hin jêderan ji Orient News re ragihandin got li Hesekê duh agirbestekê di navbera YPG û rejîmê de çêbû lê ew yek dom nekir. Îro derdora demijmêr dehê sibehê hêzên berevaniya niştîmanî an got muqenneîn ji paş dêra a Sûriyaniyan ve gulebarandin. Hevdem hat ragihandin got muqenneîn duh derbasî dêra Ezra ya Sûriyaniya bûn û ew talan kirin. Li gorî çavdêran nakokiyên mezin di navbera muqenneîn û rejîmê de heye û li ser vêyekê fermandarê muqenneîn Fadî Hentûş hatiye binçavkirin û boşamê hatiye rêkirin. Herî dawî peyamnerê Orient News li Hesekê ragihand got endamekî muqenneîn bi navê Ebûd li ser destê YPG li geroneka dêrê hatiye kuştin. Têzanîn got Ebûd pabendî bi agirbestê nekir û êrişên xwe yên got hê berdewam dom dikir. Herûha li Hesekê îro termê 7 şervanên YPG û di duên din ên welatiyên sivîl bo axê hat spartin. Li ser dirêjahiya sê rojan şer û pevçûnên dijwar navbera YPG û hêzên rejîmê û alîgerê wên yên gundên bi navkirin hêzên berevaniya niştîmanî berdewam in û ji encamê de YPG karî bû gelek destkeftiyan bin dest bixe û wisa jî gelek çek û cebelxaneyên rejîmê bin dest bike. Di vî şerî de çekên giran hatin bikar anîn li ser taxên Kurdan bê ser û ber û di encamê de kuştî û birîndar hebûn. Hember van êrişa berxwedaniya YPG ve PJ rastî jî encam da me taxa miftû hemî derdûrê wî me paxiş kiriye niha ev cihê hûn dibînin destê rejîmê da wî me şevdî êrîşkir me virastand gelek kuştî wan çêbû cebilxane zarket destê me. Di vî şerî de wek diyar e got hemî çekên giran hatin bikar anîn û her wiha segvanên rejîmê bi tundî taxên Kurda gulebaran kirin û welatiyên sivîl tên armançkirin û tevger li kolanan rawastiyaye. البيدك أنا سر حزين مفتينة أبريا مي مفتي أبريا قدر سوقي حاليا أمو دولة بخطر بيشيدنا أمناين دولة نيجي كي مبدأ رغم إنه مدفعيا ودباباجي المخسر أبيرو سيرو جميع سلاحه استعمال كرن وهم وجه وان û her wiha piştî bi destxistina van destkeftiyan ji aliyên YPG ve gelek ziyan gihan rejîmê û
و لگوری شروان یپگی ملت لطاخن کردان به همی رنگی آلیکاریا شروان اندکرن. ام آنال انیا پیشین آشارد نافبرا هیزن رژیمی و یکینین پاراستنا گل یپگی ده اف حاجزی هان ایگو دست رژیمی دبو هات رزگار کرن جهلا یکینین پاراستنا گل یپگی و اف حاجز تی بناف کرن حاجزی خشمان. لجي آلیکاری پر مرکر آلیکاریا ملت پر هبو دركتن يعني حرس خو قرتن شارع خو قرتن باراسنا خو كرن و يعني حتى انها سركفتن جمرهي جارا سيمينة گو باجار حسكي راستي ايري شانتي و گوتي خوياني كرن افشار سركفتي بوج آلية يكينين پاراستنا گلية پگوه. اف نقطه یا گوته بناف کرن حاجزی صباغ حتی بری دو هوجید بن دسته رژیمی دبو و هات رزگار کرن جهلا یکینین پاراستنا گلیه پگوه و تاویکی لیکی شر و پفچون الباجار حسکی بتفاهی بردوامه. اکرم صالح اورینت نیوز حسکی. اندام کمیته سیاسی پارتیا یکیتی کرد لسوری اسماعیل حمی راگهاند گو بویرن حسکی دستپیکا بن پیکرنا هیوین کردان لسوریاییه. هروها حمی آنزمان گو دبا گو افتشتکی نوبل با هن آلیان گو رژیم مافی کردان لسوریه پیک ناینه و دبجی گو اویه که نامه یک جره بریا خسری را به ولگوری راگهاندن اسد یاداوی گو رایجه کردان لحسک جسدی و سی و ششه. امریکا و نکار به فدرالیا که کردی لسوریه آوا بکه. لباجار حسكي ودا انجام قربونا شر دنافا شبيحين رجيم اسد وهيزن يبا كده ولاتين هن تاغن باجير نتشاربون جوجمالن خو برفن جالي خوان اشتشين باجار عمودي حمبيزا خو جكسن جو بري خدان وي فكر وجهان مجوان الكردي روش فان كوش بران شوباند وابرا بوج مرام ذكر دما گوشر باجار حسکه دناف برا هزینیه پگی و شبیحین رژیم دا پیکت ولاتیان دست بکوچبریه کرن به تایبت ولاتیان تاغین مفتی صالحیه و تلحجر هروها بری خودان باجار دن و پارا باجار عموده یا هری مزنبو گو او حمیزه خوش هر کسی را فکر و بجل خوارن مال هر حوجه نوان پیدا کرن تا گو بغریبیه نحسن مالي خو قششت وما ادري قرتم هاتن ام زانان هاي تشي بتشي كاني ما مالي ما تشتي خو قش امول ورفيان ما زاروكي خو برتو بارفان امول ورفيان ام دركتن بيشياريا حسكي وحريك البندا اهلي خبو براسي اخر ويتالي هاتن مالا بريمي ومالا خوهيمي وجيران وان بهفر سيارة جيب دسوانات كتن سيارة دبراندنش خور جيراني خور قشت هفده هاتن والفيدري ام مجبورن ام فان كساب حاوينن وكردي منه واهلي منه وباريانا نجهب جيمي الخوان بنيفي بكن يگو کاری بو برویا خلاص بو لیکسین گومان لبنداریه کنه تاگو کاربن جتوپن رژیمین هوان خلاص بن و هر مالباته که کوچبر کسکیو ما تاگو کارب پاراستنا مالین خوب که هروها هر ولاتی یک جی چیروک کوی بریا رواندنه و کوچبری رهیه شحال سري مالي اسلامك المال خماي وين قش رفيان ام جان نزيكي باكو بيدين فقراندن وممنوع تبون هر مقاومه خوبكن ام جان رياسه علي درس الرياسه علي وباكي قوتي برا بي درباز ام درباز بونو فام جان عمودي اري ام خواز ما قال مالي خو بيبين ما شاء الله ولا من هذا خواز المالي خو جي خو اما بي دراني نيجيش كستي وبيركا مزنو ما امكارن راشد من مخصني اري ام 4 ساعات صار يسكنين حتى قماتني جبلی روشا اولکاری خراب هگر افشر بردوام ببه لیپیر روشا آبوری و مرووی خرابتر دبه جبر کسی گمانه و نکاریبون برویانه او دور پیچ کرنه که داد جین و لبنده چاره سریه کنه تا گو وگرن مال خواه و جیانه خواه نورمال. جوان کردی اورینت نیوز عموده. بله بنرن هجا آنها جندوار قام شلویه پیامنر ما اکرم صالح بمرايه اکرم ایوار باشش ترى اکرم هجمارا کسین گول گند خنساء
دبویارا او دفروکین رژیم د گوبرمین تقینر بسر و دعوت بون گو هجمارک مزن ولاتین سیویل جانا خوش دست دابون دوی بویاره ده هجمارا کسین جانا خوش دست دانه گهایا چه خاصی و چنوجی هیا بله ریاض سلاو و ریز بو همین تماشوان هیجا وك جو ديار هجمارة كمظن كفن سيفيل اي جول جندي خمسة الباشوري في الحميسة هاتن جيانا خوش دان انجاما في بالافرين ريجيمي جو دبرميل افيتن بسر خلقين سيفيل داد انجامي ده تا انا هجمارة كفراس سري صديصة سنة لي انجاما زي كومكوجيه جهشتي وبينش حتى نوت كسيه هجمارة فريراس هين نديارة چونكي جو قالك لاش وقالك ترچين لاشا بلاغ بونه وقالك كسن هنا هين نناسن هين وناس نكرنا بيكينه جبر ذيك يجي هجمارة فريراس حتى نحاش كشتي هرچي نبويه نديارة تبيولوجي لشكري ريجيمي قد خاكرين جو بريندار ايجو صاغماني جبيكم كوجيه ورينن مشفاء اجتماعي وطني لباجاري قامشونه هشتن واببين اوجي جبو كسك تاغاهي انا جيني بالله اجبر بين اجينا هشتن جوورن وسخازم جو بيجم روشه او لكاريجي الحسكيجي قالكي نباشه دوهو ايفاريجي لشكري الريجيم بعربين اي دوشكا مطار دور بيش كربونو كهرباء الهندرويه مطار جي قطبوبو وكا كارنا او لكاري بكرن باجاري قامشلو وصاجي مترسيه كجلكي مزن سر باجاري قامشلو هيا وافجي نامه كاج لشكري الريجيم جو جدو بشتي بويرين حسكين فرد رجاهيات شاروجان نامه كي ديشينه ان بشتي فابويران مترسيه كثر همي باجارين كردي هيا باش لقامشلو جبلي بالا فرقه لكودك وكودك ريجيم بلافويا وقالوا جهازن كردي فاجي جيابك بخفاجي تو اما دكاري هي جبو شركي قمان كري بالي رابشتي جو اف شريحه سكي دست تكر وايجو وقت ياربو سكني لهين مترسيج اف الاشكرين ايتين بنافكرين المقنعين ارتيشا برافانيا اجتماعي جيش الدفاع الوطني ابنات التزام برياري ناكن وسروكي وان ايجو تي نافي حنتوشه او مدرسي سروينا هيت او التزام بريارة سكن عندنا شرناكي دهو ايفاري جيل آلية هريما امني او هريما او لكاري ريجيمي اندامن ولشكرين اي امن الدولة هروها اي امن العسكري او درب جلكي دور بيج كربون بشكي جران وبعربين اي دوشكا وك مصرفيك هي وجي آلية هيزن يكيين باراستنا قل جيب يتقى اما دكارية كفر مظن هي جبو شركي تشيب الحسكي الباجاري قامشلو يعني الجندواري لي انا تحيا انا روشه او لكاري الباجاري قامشلو هين ارامه استخازن زي كي جي دهو ايفاري اندام يكينين باراستنا قل يتقي شرفان وان حاجزك الميزيكي مطار تشيكربو الجندواري اي تمثال الآلية كورنيش او جي قلك ميزيكي مطار جبر زي كيجي قالك مترسي هبو سر مطار جو ولشكري الريجيمي مطار دورتيش كربون بعربين دوشكا باش اكرم سباس ببجداريات هذا باش لكوباني د 24 دمجمرن داوود فروكين هفقرتنا ناف دولتي 13 عيريش ناظماني برن سر رخصنا داعش لتاغن مقتلا وكانيا عربان لروجافاي انغروجهاتي باجير هر وصا فروكيان بارجهن رخصنه لجندن ماميد وترمك وريا حلبة كلمات وجندن روجافاي كوباني ارمانج كرن لاليه كيدن لتاغا كانيا كردان وروجافاي تاغا مقتلا بفشوندنا برا هزن كردي وداعش دا قومين او پێشمەرگەیان گوندێ تەرمیک ji girê meştenûr tobaran kirin û pêş ketin. Her wisa hêzên Kurdî destê xwe danîne ser nexweşxaneya niştîmanî li ser rêya Helebê û di wan pevçûnan de hejmarek ji endamên Daişê kuştin. Herûha navenda çapemeniya YPG diyar kir got başûrê Kobaniyê bi temamî ji çeteyan hatiye paqijkirin
و 26 چەکداریان ڕێکخستنê hatine کوشتن. Çavkaniyekî li Kobanî eşkere kir got bûyerekê de endamek ji pêşmergeyên Kurdistanê şehîd bû. Heman çavkaniyê diyar kir û got ku pêşmerge Zêrevan Ekrem Abdulcebbar Mizûrî di encama paqijkirina çeka xwe de bi şaştî guleyek lêketiye û piştre bi nexweşxaneyê li bajarê Birsûsê yê Bakurê Kurdistanê hatiye vekwestin lê ji ber giraniya birînê şehîd bûye. Fermandarekî hêzên pêşmerge li Kobanî ragihand got bajarê Kobaniyê ji 13 taxan pêk tê ji wan 10 tax dibin kontrola hêzên Kurdî de ne. Piştî got di roj berê şervanên Kurd bi piştgiriya hêzên pêşmerge û firokeyên hevpeymanan girê Miştenûrê li Rojhilatê Kobanê ji destê çekdarên Daişê derxistin, niha ji sedî 85 Kobanê di destê hêzên Kurdî de ye. Burhan Mihemed got yek ji fermandarên hêzên pêşmerge li Kobaniyê di daxuyaniyekê de ji bo ajansa Reutersê ragihand got bajarê Kobanî ji 13 taxan pêk tê ji wan 10 di destê hêzên Kurdî de ye. Belê bînerên hêja anha ji ser sînorê Kobaniyê sernivîserê malpera welatî net Zara Mustof Mereye Zara evar baş işlere çe pêşveçûnên dawî anha li Kobaniyê heye û çe rastiya wan agahiyane got 10 tax ji 13 taxên Kobaniyê dibin destê hêzên Kurdî de ye. Nexwazim got anha pêşketinin hene ew tax hejmara wê zêde bûye ana? شب باش طلاب جبوت و تماشاوانان براستی پشتی وقت ریزگار کردن کاش مستنور امکان بیشتر شرل کو کتابی فجوع کنو در باس فجوع کنو بو و لوی پشت و جداهات ریزگار کردن وقت نخاشخانه اول مشفل وطنی نافت لیکرن و اوریا سر حلب قوس نافرن والكلك وشر وبفتون هيرو إيرشك وك تروریست داعش هبول سر مکتب آرش جکست و انجام دا چهار داعش هاتن کشتن و لاشوان جکتن دستن هیزا کردی براستی شر بعد دوام از تن سر کفتنی هاتی چکرین آلی باشوره سر و نخش خانه وك بله وك امکان بیشن یعنی نها لکوری داخویانیا آیت که نوزی مه سدی حسی دست وانده و سدی دست داعشه امکان بیجن و سرکفتن و نزک ورن اونها آمدی های آمدکارن های کج آلی باکور و روجلات شرک نزکی سوق الحال الوزره دست پی بکه جبر وک داعش لشکرین خوا او چکدارین خوا درباسی و هرمز که و هیروجی وک نوچین دست مداج لجرابسو و تل ابیده هزک خوان که درباسی کوبانی بکه امکان بیجن شر دقاومل کلک و ایرشین ازمانی هنه پیشمرگه اوجی وک پشت گریدکن لشر مزن باوری مدوال باکور و روجلاتی کوبانی دا و واد دمینی زکدوار بله سرنویسر مالپرا ولاتینت گوت سر سینور کوبانی مرا بو زارا مستو سپاس بو بجداریت دن باش. برپرس نویسگاه تکلیان دسته پاراستن دل کانتونا جزیره دکتر ناصر حاجی منصور راگهاند گل باجار حسکه هیزن رژیم سیویلین کرد لگوری ناسنامهان گرتن. هروها حج منصور دا دیار کرن گو هیزن رژیم مال و خانی نشتچی حسکه توباران کرن و د انجام ده هجماره کسین سویل بریندار بون و زیان مزن به خانیان بون. هر وستا حج منصور آنی زمان گو ملیشین بروانیان اجتماعی گرتین زندان حسکه بردان او بچکرن دا گو شر هیزن یپکه بکن. هفسروکا کانتونا جزیره هدیه یوسف راگهاند گو ایریشن سر کردان دوی قناغا گو همو پکاتن ریوبریا خوصری گهانا یکیتیه که جواکی ده اشکره کرنا سر ریوبری آنگو شر
یه رهبری و پروژه جواکا دموکراتیک دکه لگوری یوسف بۆ تۆرەیە وڵاتی هەن وڵاتên دەردۆرێ و چالاک لە هەرێمێ لە دژی پێشکەتنا دەموکراتیکێ دەسەکنن و دخوازن تەڤلهەڤیەکێ دەناو کورد و عەرەبان دە بە ئافرین هەفسەرۆکە کانتۆنا جەزیرێ دە دەوماهەیە گوتنە خۆدا دبێژە داخوازە ئەن کەسێ یالدارخستنە خۆنیشاندانە کێلدیژی ئەرکێ خۆپاراستنێ لە عەمودێ نەگەل لە کیژ عێریشێن ڕێجیمێ لەسەر کانتۆنا جەزیرێ جودایە و ئەن کەسێ ڕەوشە شۆرەشێ و سەفەربەریە پشتگوه دکە سەبارەتە بە شنگالێڤە هەفسەرۆکە کانتۆنا جەزیرێ گۆل شنگالێ نە کانتۆن لە ئەنجومەنە کێزیدیان بۆ پاراستنە شنگالێ و ڕێڤەبەریە وێ هاتیە ئاواکردن و ئەڤ یەک خزمەتە هەرێما کوردستانê dike. ئەندامێ نویسگەها سیاسیە پارتیا یەکێتیە کورد لە سووریە فواد عەلیکۆ ڕاگەهاند کو ئەو وەک پارتی نەدووری هەلوەستە پارتیا پێشڤەروویە کورد ژێ لێڤەگەرە سیاسینە وانە دەبژێ دیالۆگێ بۆ ئاواکردنا لێڤەگەرێ بەردایە لێ دێنەرینە واندا ئەڤ یەک دەرەنگ کەتیە و تو نەهت لە نەکە پەیەدێ بۆ جیبجیئانینە بەندێن لێڤەگەرێ تونەیە و هەفەیمانە دهۆکێ هەموو مژار بۆ بەحثکردنا وان لە خامشلۆیە هێشت عەلیکۆ ژە مالپەرە ڕیحابە نیوزرە ڕاگەهاند گۆ لێڤەگەر دو هەیڤانە دەرەنگ ماوان کەسێ دەبەر دەرخستنە وێدا هەنێکی بەرپرسیارە لێپەیە دێژی بەرپرسیارە و هەیە هەنە هورگلیên din mîna danîna makzagonê û rêveberiya kantonan û avakarina hêzeke hevbeş maye û ew ê çend heyvan bimîne ji ber wê ez dibêjim deme derbas bûye û tu îrade bû pêkanîna wê li bapeyedê tuneye Alîko dibêje eger îrade li bapeyedê heba dê ew ê rê dabana hêzên em kesek û beşdariyê di rizgarkirina kobaniyê de bikin dibin ala wan de neya yepekê پشتی ساندنا ئەم کەسێ بریارە بە دوورخستنە هەر سێ پارتیên الوحدê rêkeftin û elpartî û birîna têkiliyan biwan re nakokî di hundirî em kesê de encam dan herûha wê li gorî çavdêran got tê texmînkirin got em kesê dixwaze van partiyan parçe bike şiroveyên bêhtir di rapora Sadûn Elsînû de ji encama dengdana sê jinûnerên em kesê di lêvegera siyasî de dengê xwe ji kesên tevdemê hatibûn bijartin encumena niştîmaniya Kurd partiyên El-Wehdê, El-Wîfaq û El-Partî tuhmetbarkirin gonûnerê wan dengê xwe dan kesên di lîsteya tevdemê de û biryara bi dûrxistina van her sê partiya ji em kesê stendin û piştî ev biryar hat stendin ti têkêlî di navbera van partiye û encumena xwe cehiya bi ser em kesê li dirbêsiyê nemaye piştî biryar hat derketin ji emanê nema ji heqê wan e gorûnên di civatê emanê de û heta ê mecalisê mehilî te be sîwan hevalê wehdê be انه على اساس بونه دو برشا نامين خصوصيه وك مجالس مي محلي دبي خصوصيه امانه او كار وي بشرنجي تعاملي بفان بارتيا بفي طرفي ربكه او بوي طرفي هان ربكه طبعا دمينه فياج امانه رجبر او جي قراري نو نريفان هرسي بارتيا لدربيسيه تكزدكن جو او هين هندري انكسيدنن او اف بريارا جو بحق وان هاتي ستندن نروايه او ارمانجا کسین و بریار استندن گوری کفتنا دهو که بسر نکوه او جالی کدن و گوناکو که دهندره وان پارتیا درخینن في شكليتي خيانة كرن انه مجلس بفان قراراتي خو قبول كرنا حرد طرفاش اوليا افا كرنا مجلسي حتى انا يعني عدة تجارب شيبون انه داعم بو شبرتشا كرنيره فبراستي اليكاره يعني مجلس بخلافاته خو وبقراراته خوي ما بدراسة كرنا كامل ده بسبب شي برتكرنا احزاب كردي جو انجمني دنا جالي كدن في بارتيين ان كسي دبيجن جو ابريار نسدمه گوناكو كدن فان بارتيا دركتيه او پرچبونا گود یک جوان پارتیا چيبويه او بسدمه ناكوكيه دهندري فان پارتیا دركتيجه دسپيكا شورشا سوري به صدمین راستیا سروکتیا وان پارتیا بنرین و آرمانجا اندام وان پارتیا
ev neku sedema wektê xyanêkirin gin û en kesê bû sebebê perçebûna van her sê partiyê got anha tê xwanêkirin gelek hevalê wan guftûgo acizî di navbera wan çê dibe û ji ber rêveberiya xwe siyasî di baweriya min de hinkî dageran dibûn li ser daxwestekê got en kesê li ser kar dikir. Piştî ev nakokên got di nav van partiyê en kesê derketiyê holê Pirsa kolana Kurdî dike gelo biryara bi dûrxistina nûnerê van partiya wê nedurustir ba ji biryara bi dûrxistina partiyan bigiştî û pirsa dinya gotê kirin gelo en kesê wê nebirpisyar bi di ber perçebûna godê hin ji van partiya çêbûye û neserkeftina rêkeftina Duhokê. Saadû Nisîn û Orient News Dirbêsiyê. Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan ragihan got welatê wî dêş bo serbestberdana her du kesên Japonî yên gojhêla Daişê ve hatina girtin dê kar bike. Herwiha Erdogan û di hevdîtineka telîfonî de li gel Serokwezîrê Japonî got ew amade ne got di alîkariya ewlekarî de bo serbestberdana wan kesan bejdar be. Hêjayî bîrxistinê ye got rêxistina Daişê û di parçeyeka vîdeoyê de weşand gogefa kuştina her du dilgirtiyên Japonî ew dikin. Li Bakurê Rojavayê Musilê pêşmergeyan dest bi operasyoneke berfireh bi mebesta alîkariya Artêşa Iraqê di kontrolkirina bajêr de kirin. Li gorî hin jê deran firokeyên hevpeymaniya navdewletî êrîşan dibin ser heman deverê û pêşmerge jî pêş ve dişin. Li gor çavkaniyan di encamdana bombebarana balafirên hevpeymanê de li nahiyaya Geyyara û Şûrayê de zêdetirî 30 çekdarên Daişê hatine kuştin. Îro alîkarê Wezîrê Derveyê Rûsyayê Mikhail Bogdanov bi Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî re hevdîtin kir û di hevdîtinê de Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî li gel şanda Rûsyayê ragihand got Daişê ji ber got çimkî Kurdistan astengek mezin li hember armancên wan e êrişî Kurdistanê tê kirin. Bogdanov ji aliyê xwe ve pêşniyar kir got di warê aborî û sektora petrolê de jî şert û mercên baş ji bo pêşxistina peywendiyên her du welata hene. Her wisa Barzanî red kir got her kesê got terorê mîna karteka siyasî li dijî yê din bi kartîne dê bixwaze di wî agirî de bişewite. Nivîzgeha alîkara Serokê Parlamentoya Almanyayê Claudia Roz ragihand got Roz dê îro biçe Îranê û dê bi Serokê Meclisa Îranî Alî Larijanî û hin berpirsên Îranî re hevdîtinê pêk bîne. Li gorî daxuyaniyê got Roz di hevdîtin û civînên xwe de di gel rayedarên Îranî li ser rewşa mafên mirovan li Îranê û rola Îranê di ewlehiya herêmê de jî gotûbêj bike. Wezîrê Derveyê Sûrî Welîd el-Muallim ragihand got bûyerên Hesekê li ser xaka Sûriyê diqewmin. Herwiha û di hevdîtinekê de li gel televîzyona rejîmê Muallim da diyar kirin got gelê Kurd welatiyên Sûrî ne û divê Kurd bi dewletên an got deverên welatên an got derewên welatên derve re nehêvîdar bin û Sûriya wê bi ser nakeve. Serokê desteya derveya kantona Cezîrê Salih Hegeddo ragihand got doza Kurdî wê de Moskoyê de were gingeşekirin ji ber got doza Kurdî li Sûriyê yek ji mijarên bingehîn û sereke li Sûriyayê ye. Geddo di hevdîtinekê de li gel malpera Bas Newsê anî ziman got hevkariyên got di hundirên Sûriyê de wê werin çêkirin wê kêmanî tê de hebin eger doza Kurdî ne beşek ji wê be herwiha û li gorî Geddo got Kongira Moskoyê gelekî giring e û ew ê xizmeta gelê Sûriyê bi tevahî bike û ew ne dibin xizmeta berjewendiyên Tualî de ye.
بله بینارن هجا آنها جا استنبول اندام انکسه ده ائتلاف سوری ده برز حواس خلیل برای برز حواس ایوار باش جتره دسپیکی هم دخوازن جا کنگره موسکو دست پی بکن گلو اف کنگره موسکو یه گو رکبریا سوری دبیجه گو او نکاره تو خدمت جا ملت سوری و شورش سوری را بکه گلو وی راست به کاربه اف کنگر سوزن خواه لگوری گو روسیا بری آنها جا هفسروک پید صالح مسلم را راگاند بو گو ده خدمت گل کرد بکه و مافن وانجی بپارزه براستی بری هر تشتی از دبیجم ام نکارن ناب لی بکن کنگر جبر حتی کنگره که تناب لی بکه هنک بنگهین هنه ویج بری کنگر هاتبه پیکانین حتی تبکاری ناب لی بکه کنگر براستی تشتی روسا کری اجدت بکه حتی ایرو تشتك نادي نشاندان انه وي كونغرك به حق تاني وقت تيكليه واو آريكاريا واي دسبيك ريجيما سوري را ناول خطفن ايرو وك وي آريكار بن چارا سركرنا سياسي را براستي اوجي بواوا تيغريدان ايم بنرين آمده وكا فيمان ام نابينن وي كونغرك به تاني هناك كساتي وي حاضر بكن او كساتي وك حسانها آیم مجوه هی او کسین بهتر نیزیکی رژیمنا اهاتین داخواست کردن و قبول کردن هرن طبعا گریدای پرپیمان کساتی گریدای پرپیمانه و کساتی گریدای بانجمان اجتماعی کردی و حتی ایرو اره نکرنه سرچونه و مزان نرین تدبیجه کسی گو اره کرنه برز حواس تدبیجه کسی گو اره کرنه گریدای نه برژیمه و لامشبیر نکنجی پەیەدێ وێ بەشدار بە تەفدەم پشگیریا خوا ژوی کۆنگری ڕێدایە ڕێڤەبەریا خۆسەری هەروەسا سەر زمانێ ساڵح گەدۆ گۆری مگومەئانە ڕاگەهاند ژە مالپەرەکە ئینتەرنێتی ویژی پشگیریا خوا ژوی کۆنگری را ئەشکەرەکری گەلومە ئەوژی گرێداین بڕێژیمێ مامۆستا بهێ ئەس دبێژم نەرینێک مگۆتە نەهش نەرینێ ئەس تمام کم تە بەشێک ژێبر مەسەلا بشي كساتي وكساتي إهاتين بخواندن حتى إيرو وكساتي أو كسين النيزيكي ريجيمنا نابن جمعي وكساتي وقدي هيزن وك جروبين اوبوزيوني إهاتين بخواندن بيلا موازلال بكن وبيجمنا هفيمان هاتيا بخواندن كساتي الهندري هفيمان ده داوية وك سلوكي هفيمان جهاد بخواندن او رد کرد بر بنگها کنگره بنگها دیتنه کی روسا جیر تکنانیه یک دو تیار بیناء الدولی هاتیه بخواندن اواجی رد کرد و نشونا نرازی بونا خواه جیدان نشاندان هیئت التنسیق اواجی بلکی نرین خواه نکاری نتیجه نکوکی نابینا اندام ویده نکارین بتفقن سر مثلا چونه یا نچونه تنه اندام خواه حر کرن مثلا ایب خوازه و هر اینا خوازه ناچه اما وقت هیئت تنسیق بناو خواه گروپ ناچه فداویده کسک وقت گروپ اپوزیونه این اسکری کسکی مشارکه بکی تنه ممكن هنا كساتي جوي بشي هنا كساتي جوي بشي ما او خواست از بقينم وك فكرة از بقينم بس باش ايرو وزير درفا جي سوري وليد المعلم دبيجا دبرا كرد بدروين ولاتن درفرة ما بس تاوي او ولاتن روجافا وامريكا كبرا بدروين وانين خاباندن جبرقو اولات تشتكيش كردان را ناكن برسفاتل سر گوتنا ویچیه گلو دما گوگولاتن روجاوا تو خباتش کردان رکن کرد برای خبرن رژیم جوار خباته بکن مافی و جوارا بسپین یعنی باوری مده او نرین و باوری کرد باوری خواه ایرو و نرین خواه نه ویج ولید المعلم بستینه از ویجم کرده دستيك دجبري بينجي صالة وقت بيجي ال 2004 ده الشورشة 2004 ده دستيك شورشة 2011 كرت حمي كساتي خوفا در كابن جعدا ونرينا خسر في رجيمه
دان نشاندان بداوی دروي وليد المعلم بكي ويان قوتني وليد المعلم بيجي ويج مرة نقل كي جرينج بي ونجي سكني بي وإما وفرجي أمنرين أخوات ملتي دي سوري لباوريا ما بآواكرنا سوريا ديمقراطي اتحادي بملتي دي سوريا را نتوين دي الهندري سوريا دا ام بقى الملتي الشريك الهندري في شورشي دا ام بهبرا آري كاربن و بقمان عمن بقمان و آري كاري الجواكا دولي جرينجا وتخوستن حتى بقال ملاتي سوري تواي بجين ما في خو حق خو وناف دجي ملاتي كرد الهندري سوريا جارة سركرنا قضية كردي الهندري سوريا ده بيچاره سرکردن قضیه سوری نابه و قضیه سوری جی به قضیه کردی ولی چاره سرکردن جرنینه ایرو اف شورش رابوناوی و صدمه وی سرکه جبر نتوین هندر سوریا ده ملت الهندر سوریا ده تف بکاره ما في خوا سوريا كديمقراط سوريا كاتحادي ده پیش روجه ده ببین بله اندام ان کسی ده ائتلاف سوری ده برز حواس خلیل گوتش استانبول مرا بسپاس با بجداریت تدم باش بولتن بردوام علی پیشتی نافبرکی باراک اوباما جه کنگرزی دا خوازا گو ری بده هیزن بجایی شر داعش بکن دکه لقامش لو رژیم آمدکاری شرکی گمان کری دکه و تلحمیس و ده انجام دانا توباران رژیم ده 81 شهید سرکرده یکی کرد رادگینا گوشر حسکه نامه که جه رژیم بروی و بریا خسری و لکوبانیه باشور به تواهی تیرزگار کرن و یکمین پیشمرگه لور شهید کبن وليد المعلم جو كردان راد بيجا بلا هيفين وب ولاتن دربرة تنبن وصالح قدو راد هينا كوشارة سركرنا دوزا كردي الموسكوية دوباره سلا و سروک امریکی باراک اوباما اساس دا گو امریکا و هفیمان وی ده دوشر الدجی رخصنا داعش ده بسر بکفن و خاص گو کنگرس بده هیزن بجاییجی گودوی شریده بین بکارانین و بجدار کرن هفدم اوباما آنی زمان گو از سوز دم گو امید شر الدجی رخصنا داعش ده بسر بکفن و امریکا هین پشگریه که بردوام ده هیزن لیبرال اندش بریا سوریه با ارمانجا تکبرنا رخصنا داعش لگندوار حمصه ارتش آزاد برسوا هلدانا در باسبونا هزن رژیم بو باجار تلبیسه دا و دا انجام ده هجمارک جهزن رژیم هاتن کشتن هر وها هزن رژیم باجار رستن تو باراندن و دا انجام ده سویل کی جیان خوش دستا و هن دم بریندار کتن
دمان دمه ده فروکین رژیم تاخا حول بدو برمیلن تقینر آرمانج کرن و دانجام ده گلک زیان مادی چیبون لگندوار حمایه فروکین رژیم بدو ایریشین آسیمانی گند قصل آرمانج کرن و دانجام ده 4 سویلان جیان خوش دستان هروها فروکین رژیم باجاروک حواش بشش برمیلن تقینر تو باراندن و دانجام ده هجمارک جی سویلان جیان خوش دستان لحلب التاخا اشرفیه ارتش آزاد بارگهن رژیم بموشکن جهنم آرمانج کرن و دانجام ده 4 لشکرن رژیم هاتن کشتن دمان دمه ده ارتش آزاد بموشکن هاون بارگهن رژیم التاخن حندرات و ملاح آرمانج کرن و هجمارک جوان بریندار خستن هروها فروکین رژیم تاخا هلک ببرمیلکی تاقینار آرمانج کرن و دانجام ده سویلکی جیان خوش دستان و هجمارک بریندار کتن لگندوار قنایت رای چالکوان راگهاندن کو تقینک مزن چیبو و صدماوی که اوا کو هزن رژیم باجارو که نبا صخر بموشکه که زمین آرمانج کرن هروسا هزن رژیم باجارو که مسحره انباطن و مال بچکن گران آرمانج کرن و دانجام ده هجمارک جی سویلان جیان خوش دستان مالبرن نزی پید دروج بر راگهاندن گبدهان جوانن باجار درکه و هرمن بر آب و کوشارات شبوگو ناوین خواه قید بکن و تبلی دوره چاره یا ارکا خفارستنه ببن بر خودان ناوندن ارکا خفارستنه پشتی گو دوره سیمین ارکا خفارستنه یا کنتونا جزیره بداوی بو ناوند ارکا خفارستنه لباجار درکه ده 15 چله ده دست به قید کرنا ناوین جوانان کرد. کوبانی باجارکی به چندنی نافداره لی فیشری زیانک مزن گهاند آبوری اوار چندنی او زیان دوار برهمن چندنی دجی. این کوبانی گهایه در دور هفته میلیون دلاری و بتایبت دم سالا گنم و جهده و ایسال زیان آوان گهایه 30 میلیون دلاری. آگاهین بهتر در راپور ولد بکرده. کوبانی باجارکی نافدار به چاندنیه رو براوه 10730 کیلومتره بر همین خواه ین خواه جهید ساله دا نزدیکی 222 میلیون و 661 هزار دلاره وی شره لکوبانی قومی زیانک مزنگی هانده چاندنیه بر همین چاندنیا زوستانه که نزدیکی 7 میلیون دلاره جه 57 میلیون دلار یه گنمه لدوویت جه به 15 میلیون دلار ددما داویده کمون نیست و نوک دهاتن چاندن و اوجه درک آبوری گرینگ بوج ولاتیارا لی ولاتی جه بپارمان دبری کوامورن اردمن 7 هکتارن 7 هکتار واردات خواه 9 میلیون کات سوری بو پی دبر مدبو ام پی عجد بو ام محتاج کسی ندو اما متا شوارید کر ام هاتن و موسمات شو هین موسم سارته 12 مهدن انه 12 مهدن هم کش کل عیش ببنه لگوری لیکوری را که دکتور مسلم طالاش جمال پرا مدارات للکرد را چکریه که بر همین داران لکوبانی ده ساله دا نزدیکی 21 میلیون دلاره هجمارا داران 2 میلیون و 209 هزار داره جه میلیون و 434 هزار یه داره زیتونیه و یه دنجی یه فستق و گوز و لوزه و تالی ایدنا ملت دست چانی داران گرش کمبونی بارانان ایدار ایدنا مزن بون زیتون دگرتن و به ملت کشکو بونی حج بو ایدنا ملت به مرا آنین زیتون مطالان کرن هر انسانی که یعنی استفادهش و داران دادی و دارانا تشتک بوش ملت کی را یعنی زیتون پر بود منطقه دمینه بر همین کوبانی یه دم سالا هاوینه کد سریده تی پمی و گارس آنجی مصر که کوبانی جه دبینه نزدیکی 19 میلیون دلار لما ترسينك لجمولاتيا هيا كو اف كريزا باندورا خوبك لسر صاله ب في حربيدان و سالي تشوين لكن او تشتي انا كو بري من سر اعتماد لسر ذاتي فاكرون لكن بو او حربي تشي او انها كمري حتى بقري مسمي سالك ديو او مخزون تنه كمري باعتبار حصار ده شرع کوبانی باندورا خواتن نل سر چاندنیه بو لیگهیشت سمیان سولوانی آنگو ثروه الحیوانیه که به 18 میلیون دلار زیان گیهانده کوبانی جه 16 میلیون دلار یه چیلک و بزن و پز بو ولد بکر اورینت نیوز ده داویه ده سرنوچه
لقامش لوی رژیم مدکارین شرکی گمانکری دکه و لتل حمیس و دنجمدان توپاران رژیم ده 81 شهید. سرکرده که کرد را دگین گوشر حسک نامه که رژیم بوری فبریا خسری و لکوبانی باشور به تواهی ترزگار کرن و یکمین پیشمرگه لور شهید دکه. وليد المعلم كردان رد بيجا بلا هيبيا نواب ولاتن در ورا تنبن وصالح قدو دبيجا شارع سركرنا دوزا كردي لموسكويا بله بینان هجا بولتنا ما یا ایرو الفر بداوید و تاسبه من دخیر و خشیر